اڄ سید محسن سلطان دی سرائیکی شعری مجموعہ آلاپ قلم توں ہک غزل پیش کریندے پئے ہیں۔ ذرا ساݙے بارے سوچیندا تاں ہوسیں، ہیں کتنے، ہیں کتنے ناکارے سوچیندا تاں ہوسیں۔ کیویں بکھ کوں چا کے اساں جھئیں نکمے کریندن گزارے سوچیندا تاں ہوسیں۔ غریبی ݙکھیندی ہے جیڑھے اساکوں، چٹے ݙینہہ کوں تارے سوچیندا تاں ہوسیں۔ جیڑھیاں بھائیں ٻلدیاں پیاں ساݙے سینے تے بکھدن انگارے سوچیندا تاں ہوسیں۔ ہتھوں مونجھا کر ویندے ہن ساکوں سارے، اے موسم وی پیارے سوچیندا تاں ہوسیں۔ اساں لوک زندہ ہیں سلطان کیویں، نئیں توڑیں سہارے سوچیندا تاں ہوسیں، نئیں توڑے سہارے سوچیندا تاں ہوسیں۔